ثانيا، سأنعش الاقتصاد الجزائري. ثالثا، سأعيد الكرامة للجزائريين. رابعا، سأعيد الجزائر مكانتها بين الأمم. هناك أيضا اتهامات كثيرة موجهة إليك من المرشحين الآخرين، وعلى رأسهم يوسف الخطيب مرشح الرئاسة الذي يتهمك بأن لديك ملفا يتعلق باختلاسات تضمنت أكثر من 40 مليون دولار أثناء توليك المسؤولية في الفترة من 64 إلى 78، وأن هذه الأشياء لا زالت مفتوحة أمام مجلس المحاسبة. ما تعليقك على هذه الاتهامات التي تملأ الصحف؟ والله لو أعتقد أن احنا إلى حد ما يعني بالنسبة للدول الأخرى دولة قانون، وأعتقد أن لو كان هذا له شيء من صحة لكنت أمام العدالة أو وراء القضبان. يا شباب الجزائر، إنكم مستودع أحلامنا وآمالنا. ما أنتمش أي شباب، أنتم شباب الجزائر وما أدراك من الجزائر، شباب الجزائر. ما كاين والو، شبعنا les promesses خويا العزيز. هناك إشاعات تقول بأن السلطات الجزائرية قررت فتح المجال الجوي نتيجة لتعرضها لضغوطات أجنبية من قبل فرنسا، الشيء الذي أنت ما تعرفيش الجزائريين، هذا طالع للسماء، تحبي تهبطيه لنا لتحت؟ لا، الرد، نحن ننتظر الرد. ما فيش، هذا قرار سيادي. مازال ما وددتوش مو اللي يجي يحتم علينا قرار في الجزائر هذه، مازالوا جماعة الثورة حيين. انت كذاب انت. انا وزير الاول كي نقول للرئيس راهو لاباس به، راهو مريض كذا، يشكوا فيا. تعرفني كذاب انا؟ لا، كش مش تني كذاب، اني كذاب انا. كي نقول حاجه راهي مبنيه على الصح، مانيش مالف نكذب، نخاف من ربي. ما العباد يا وفاقم. معظم كبار الدول في العالم طالبين منا بإلحاح باش نلعبوا دورنا كقوة، نأكد كقوة جهوية. والنساء على بالهم باللي بوتفليقة كما كانت الغنية تقول الجيريان وفحل ما يقبلش الدل. اذا الجزائريات على بالهم، الجزائريات حرام ما يقبلوش العار ويواصلوا المشوار حتى الانتصار تاع الجزائر وتاع فخامة الرئيس بوتفليقة. اخو بيك على الوالدين خما يا جماعة، كيف فوق الراي يدور في الصوت. أقول للمرأة الجزائرية أن التصويت كالصيام أو كالصلاة. أقول للمرأة الجزائرية أن التصويت كالصيام أو كالصلاة. كيفاه؟ الله يصفر وجهك إن شاء الله. بورت مالور. اللي ما كانش يقرأ قريناه. واللي ما كانش ساكن سكناه ومازال المزيد. اللي ما كانش يعالج عالجناه. أنا قال 50 سنة هما مستقلين وما داروا والو، لا درنا واللي بغى يحاسبنا نجيو نحاسبوه. صافي دوك انت ال défaut شايفو غير فينا حنا، هاي الناس الكل تقعد في الدنيا ما شفتهاش انت. ربما لا تعرفون بأن بلدكم الآن لها القدرة لتستضيف اثنين تاع les coupes du monde، اثنين ماهوش وحدة. والله العظيم يدوخني هذا الانسان هذا. كبير. خاطر اخرى راني دوكا نزيد نسمع كلمة هذه راني.